سرائیکی ادب، تاں ساݙی جیڑھی نویکلی صنف ہے، او ݙوہڑا ہے۔ صحیح۔ ورنہ اے قطعہ، رباعی، اے غزل، نظم، اے ہر شے ہر ادب وچ کھڑی ہے تاں۔ صحیح ڳالھ۔ لیکن ݙوہڑا کسے کولوں ہی کائنی۔ صحیح۔ تاں ساݙی جیڑھی سرائیکی دی نویکلی صنف ہے، او ݙوہڑا ہے۔ تاں اوویں بے شک محقق لوگ، سکالر لوگ، تساں جیہے سیاݨے لوگ آہدن کہ غزل شاعری دی جان ہے۔ لیکن غزل وی تاں نظم دا حصہ ہے۔ صحیح۔ اے کیڑھی انج نظم کولوں؟ بیسیکلی ساݙی جیڑھی صنف نویکلی ہے، او ݙوہڑا ہے۔ او ݙوہڑا، سرائیکی دے وچ ݙوہڑے تاں بادشاہ صنف آکھیا ویندے۔ کوئی شک نہیں۔ ݙیکھو سئیں، میں انہیں دوستاں کوں تاں نعرے لاوݨے نا۔ صحیح۔ جیڑھے محقق لوگ ہن، سکالر لوگ ہن، او ای آہدن، ای آہدن۔ لیکن اساں اپݨی رائے ݙیوݨی ہے نا۔ صحیح ڳالھ ہے۔ تے ساݙی رائے ہے کہ جو ساݙی نویکلی صنف ہے، او ساݙا ݙوہڑا ہے۔ ݙوہڑا ہے۔ ساکوں جیڑھا ساݙے سرائیکی کوں ٻہوں خوبصورت بݨیندے، اپݨے چار لائناں دے وچ اپݨا مدعا بیان کرݨا، حال احوال بیان کرݨا۔ ݙوہڑے دا ݙو روایتاں ہن سر، اپݨا رزاق صاحب۔ صحیح۔ چلو سامعین بھی سݨ گھنن، تاں اپݨی ڳالھ اساں وی شیئر کر ݙیوں کہ ایکوں ݙو شعریں کوں ݙوہڑا کیتا ڳیا تاں تئیں واسطے ایکوں ݙوہڑا آہدن۔ ہک روایت اے وی ݙوہ کولوں ݙوہڑا۔ ݙوہ کولوں۔ یعنی اپݨی چھیکڑ تے دھاں پیش کر ݙتی، دل دا حال پیش کر ݙتا۔ تاں او اساں ݙوہڑے دے وچ اساں اپݨے حالات وی شعر پیش کریندے۔ کتھے اپݨی پیار محبت دا ذکر اذکار کریندے۔ صحیح۔ کتھے معاشرے دی محرومیاں، تلخیاں بیان کریندے۔